دوستان عزیز درود. این نشر نوبتی برنامه سیاره ورزش است. پیرامون مهمترین رویدادهای ورزشی تاجیکستان و جهان و در این نشر برنامه ما قرار کردیم از جزئیات‌های مهمترین چمپیونات جهانی جودو در دوحه قطر را مورد تحلیل و بررسی قرار دادیم و مهمان نوبتی برنامه ما هستند مربی جودو ریزکدین رجبوف. خوش آمدید به برنامه که دعوت ما را قبول کردید. سلام باشید. خوب، به طور عنعنه سرآغاز صحبت ما سوژه تهیه کرده همکاران را تماشا میکنیم و بعدا صحبت را ادامه میدهیم. در مسابقات قهرمانی جودوی جهان در شهر دوحه قطر که از 7 تا 14 سال روان شده گذشت، کشور ما را 9 ورزشگر در وزن‌های گوناگون معرفی کردند و اولین رقابت‌های خویش را الکی از روز دوم مسابقه آغاز نمودند. نخست در وزن تا 66 کیلوگرم شهباز سعید ابروروف در دور اول مقابل گورام زاواشویلی از امارات متحده عرب سبقت کرد و با 2 امتیاز و زر مظفریت به دست آورده راهش را به دور دوم هموار نمود. در دور دوم رقیب شهباز از کشور رومانیا لوسیان بورسی 23 ساله گردید و بعد رقابت بیش از 10 دقیقه در وقت طلایی شهباز با امتیاز ایپون مواجه شکست شد. لوسیان بورس به دور سوم راه یافت. نماینده دیگری وزن تا 66 کیلوگرم امامعلی نورعلی بود که در دور اول حریف سربیش استراهینجا بونچیچ را دچار شکست نمود، ولی در مبارزه مقابل ویلیام لیمای برزیلی بعد گرفتن 3 آگاهی از ادامه رقابت‌ها به نصیب ماند. در روز سوم قهرمانی جودوی جهان در دوحه باشد کشور ما را بهروز خواجه‌زاده زیر وزن تا 73 کیلوگرم نمایندگی نمود. بهروز خواجه‌زاده در اولین رقابت خویش توانست از پیروزی مقابل حریف کوباگیش مگدیل استرادای 28 ساله استقبال بگیرد. حریف دوم جودوکار تاجیک جوانی اسپاسیتو از ایتالیا بود که در نتیجه این نیروسنجی پهلوان تاجیک زور برآمد، ولی به سویچی هاشیموتوی ژاپنی باشد زوری بهروز نرسید. روز چهارمی رقابت‌ها در دوحه تاجیکستان را سامان محمد بیکوف و شادمان ریزویف زیر وزن تا 81 کیلوگرم نمایندگی کردند. نخست سامان محمد بیکوف روی تاتامی برآمده به طور غیر چشم داشت مقابل مدیکسون کورتوریاری 27 ساله از جمهوری دومینیکان مواجه شکست گردید. نماینده دیگری وزن تا 81 کیلوگرم شادمان ریزویف باشد راهی طولانی‌تری را طی نمود. در دور اول با آسانی مقابل جودوکار نوکار عرب صغبت‌الله دست بالا شده، در دور دیگری انری اگودیتزه پرتغالی را شکست داد. اما وقتی مبارزه مقابل سابق قهرمانی جودوی جهان تاتو گریگالاشویلی وقتی 42 ثانیه ماندن تا انجام سبقت ناکام شد. در روز پنجم قهرمانی جودوی جهان تاجیکستان را نمایندگان وزن تا 90 کیلوگرم کامرانشاه استوپیریان و جهانگیر مجیدوف معرفی کردند. کامرانشاه استوپیریان در دور اول مسابقه مقابل نوآ والیس از زلندیای نو با امتیاز ایپون ظفر یافت، ولی در دور دوم بر ضد حریفش از کشور گرجستان لاشا بکاوری 22 ساله عاجز و ناتوان ماند. نماینده دیگر این وزن جهانگیر مجیدوف نیز در چمپیونات جهانی بعد یک پیروزی از ادامه رقابت‌ها به نصیب شد. بعد پیروزی بر جودوکار مصری عمر ارلامیو
вақти мубориза бо Ноэл Вант Энди ҳолландӣ баъди гирифтани огоҳии сеюм дучори шикаст гардид. сароғози сухан сари рақобатҳо дар вазни то 100 килограмм метавон гуфт ки дар ин вазн тоҷикистонро танҳо Абубакри Акобир намояндагӣ кард. Абубакри 22 сола дар даври аввал бо ҷудокори сербӣ Александр Кукали 31 сола сабқат кард. дар ин нерӯсанҷӣ ҳанӯз дар дақиқаи аввали рақобат Кукл бо як усул Абубакрро ба замин афтонида бо ҳолати буғӣ кардан зафар ёфт. Абубакр ба зудӣ таслим шуд. рӯзи ҳафтуми қаҳрамонии ҷудои ҷаҳон ахиран тоҷикистонро зери вазни ҷамъи 100 килограмм Темур Раҳимов муаррифӣ намуда, баъди оне ки дар даври аввал озод буд, дар даври дуюм Мустафо Фофана аз Гвинеяро шикаст дод. дар дуюмин рақобати хеш муқобили Муҳаммад Умаров аз Амороти Муттаҳидаи Араб паҳлавони сангин вазни тоҷик зафар ёфта. дар даври чаҳорякниҳоӣ бошад аз пирӯзӣ муқобили Кокоро Кагуэраи ҷопонӣ истиқбол гирифт. баъди пирӯзии муҳим бар муқобили Кагуэра дар даври нимниҳоӣ Темур бо Тедди Риннери дастон рӯи татамӣ баромад, вале ба зудӣ қаҳрамони 10 каратаи ҷаҳон Тедди Риннер бо имтиёзи иппон муқобили Темур ғалаба кард. баъди боғ дар марҳилаи ниманиҳоӣ ҷудокори сангинвазни тоҷик Темур Раҳимов барои ба даст овардани нишони биринҷии қаҳрамонии ҷудои ҷаҳон муқобили Рафаэл Силва аз кишвари Бразилия рӯбарӯ гардид, вале шикаст хӯрд ва билохира дар мавқеи панҷум қарор гирифт. خب استاد، سراغاز صحبت میخواستم در عموم بفهمم نظر شما را، نظر متخصصی ساحه را که سبب اصلی ناکامی جودوکاران ما در چمپیونات جهانی جودو در چی بود؟ راستی ناکامی گفتم کمتر سخت گفتم میشه که ما دسته منتخب پوره مکمل روی کردیم. اینم با دستگیری یعنی که تشخص فدراسیون جودو تاجیکستان که یکم بار ما دسته منتخب تاجیکستان در چمپیونات جهان برآمد میکنه، یعنی که پورا از 9 نفر. اما ناکامی یعنی که به مدال موندن. بله به مدال موندن. برای اون که حاضر چمپیونات جهانی که ما حاضر از سال 2021 یعنی که وای شد تاسیس تگی هر یک ورزشکاری که 100 تگی جهان دا اگر رخصت نگیره اجازه برآمد کردن نداره. وابسته به رده‌بندی. بله وابسته به رده‌بندی. پیش اول میتونست چمپیونات تاجیکستان غالب یعنی که قهرمان شد و رخصت به جهان داشته. حاضر نداریم خیلی. یعنی برای ما که اینجا هر یک بچه‌ای که اونجا اشتراک کردن که در رده‌بندی تا 100 تگه بودن. خوب، اکنون میگذاریم به برآمدی حلوهیده ورزشکاران و ما البته در مورد آن 9 نفر نماینده‌ای که داشتیم از جودوی تاجیکستان در دوحه قطر درباره آنها به علوهیدگی نمیگیم، تنها در مورد 3 نفر ورزشکار اساسی و چهره درخشان خواهیم گفت و نخست شروع میکنیم از نورعلی امامعلی. ببینید نفری که در گرند اسلم تاشکند چندی پیش همگان را در حیرت گذاشت و بسیاری ها از مخلصان جودو در کشور همچنین مز یکی از امیدها برای مدال و برای رسیدن برای شرف مز همین ورزشکاری نوکارو صاحب استعداد بود، ولیکن ببینید چهره درخشان نشده علاقه در دومین رقابت از تتمی بیرون شد. اینجا سبب چی باشد؟ سبب باز من میگم که گرند اسلم یعنی که اونجا میتونی در رده‌بندی 100 کس نباشه اشتراک کرده میتونی، یعنی که دسته های منتخب المپیک و جهانی هست. سر یک دولت
میتونن که اشتراک کنن. یعنی که اونجا ورزشکارانی بودن که 100 تگه در رده‌بندی ممکن که نبودن و گفت روس‌ها повезло میگن. روس‌ها بسیار خوب، یعنی که آمد خوب کرد در تشکیل. اونجا هم ورزشکارای سرسخت بودن. بله، اساسا دسته منتخب ازبکستان. بله، بیشتر ازبکستان. بله، بیشتر ازبکستان بود. اینجا علاقه یعنی که رده‌بندی دیگر است. هر ورزشکاری که اینجا میبره و علاقه پسی سر چند مسابقه جهانی و اروپایی و آسیا را پس سر دارد. من فکر میکنم که ورزشکار ما نورانی مونی یعنی از ورزشکار خوب جهانی میشود و هست و بعد تجربه که یعنی که ببینید که باید از دسته منتخب جوانان نو با کلان سالان گذاشته، یعنی که سال یکی. حالا در پیش بسیار مسابقه‌های کلان جهانی هست که اونجا کلان سالان بزرگسالان هستند، یعنی اونجا گوشتین علاقه رقابت‌ها دیگر خیلی. ببینید یک نقطه دیگری رقابت این ورزشکار اگر ببینیم مقابل ویلیان لیمای برزیلی جایی که شکست خورد، باز هم آن شیده هایی که پیش روی ورزشکاران ما اصلا میشوند. خب از نگاه یک مربی در بیشتر حالت‌ها چرا چنین طور است که ببینید در بیشتر حالت‌های سیر جدای جهانی ما از ورزشکاران ما با گرفتن 3 شیده از تتم بیرون میشود؟ اینجا تست عوض شوی قاعده های جودو است یا که ندانستن قاعده و یا رعایت نشدن قاعده است؟ بله، درست قید کردن که تستر همون قاعده جودو عوض شده است و چقدر میبینین حتی در وقت داشتن چیز کندن یعنی که زخمت چقدر زبان روسکاتی اینجا اگر اهمیت نظر همین بخورید که با لیما یعنی که ورزشکار برزیلی حرکتاش بسیارتره، هرچند که مانند دروغ پرتافت میشه، میگه که لوژن اتاک و حساب میخوره او حرکت میکنه پرتافتن را تیزتر از حساب کمتر تیزی و با همین حساب یعنی که 2-3 روبرو حرکت پرتافت شود شیده اون طرف میشه. اگر حساب کنیم پهلوان ما میگیرد همون چیکار که مسافر رو نیمی خودش هم میگیرن، زخمت خودش هم کمیکت خودش میگیرن که حرکت پرتافتش کمتر دیرتر میشه و پیش اون حرکت میکنه. یعنی که از جهت سرعت و از جهت فعالیت فعال است ورزشکاری ما. سرعت پرتاف کردن دیرتر است. انا باز همجا قید میکنم که بسیار پرتافتایی که پهلوان برزیلی کرد یعنی که قریب به بازاری نزدیک بوده. با بازار نزدیک نه، از حالت موازنت میبرونه علاقه و پورا حساب میخوره، یعنی که از موازنت ورزشکار که برو ورده و پورا حساب میخوره، یعنی عملی انجام شده. بله اگر که پرتاف شد خیلی میبینن که پرتاف تا چی اندازه میشد. خب امیدواریم که با گرفتن تجربه بیشتر و چنانه که شما قید کردید داشتن استعدادی نادر از جانب ورزشکار نورعلی امامعلی در آینده میتواند مقابل جودوکاران اصیل مبارزه خوب برد و به نتیجه چشمرس هم نایل شد. ولی یکی از چهرهای درخشان دیگری ما که همچنین قهرمان جهان میان جوانان است سامان محمدبکوف. ببینید در دوحه قطر هم به مثال چمپیونات جهانی پیشین و گرند اسلم های پیشین نتیجه این ورزشکار به مراتب بلندتر نو به پایانی رفته ایستاده است. این ربط دارد به عوض گردیدن وزن ورزشکار یا که عموما اینجا عامل‌های دیگر وجود دارند؟ راستی که سامان محمدبکوف در روسیه مشورزی میکنه تحت مربی امکش فاتح محمدبکوف. بله شما چه قید کرده این هم قهرمان جهان بین جوانان بود. 3 سال چند سال بین کلان سالا گذاشتن و وزن عوض کردن. وزن عوض کردن این هم عامل یک عامل دیگه است که یعنی که جسمانا باید با او وزن تیار باشن. ما میدونیم که در این وزن علاقه در آسیا و در قهرمانی آسیا جای 3 شد. این نتیجه خوب است. اگر همجا اهمیت دین سامان طرف چپ گوشتین میگیرد، از گوشتین از گریبانی راست ورزشکار میگیرد، یعنی که دست چپ قطعی گریبانی راست حریف رو گرفته و طرف چپ حرکت خوب دارد.
тарафи рост надорад. тарафи рост партофте надошт. ҳамон ҳолат ҳозир агар тамошо кунем ҳамон бухория вақте ки тарафи худ гӯштин мегирифтак, тарафи чапи худ як огоҳӣ ба ҳарф дода шуд ва агар ҳамин хел давом медодак ман фикр мекунам ки бухория мебаридак. яъне ки як ҳолате омад ки тарафи дасти рост амал кард ва яъне ки чиз партофти контратаку шудист, яъне ки партофти зани тоҷика чӣ мешуд? партофти аксулҳуҷум. аксамал ва ба япон ғалтид. яъне тарафи рост агар тарафи чап мекард ба пош наст истода метонист. бубинед ҳарифе ки собон дошт ва аз ӯ шикаст хӯрд медиксон картариал 27сола он қадар ҳарифи тавонову он қадар ҳарифи хушному яъне ки номошино ҳам нест, пурқувват ҳам нест, валекин бубинед муқобили чунин ҳарифони ба қавли новунеим шикаст хӯрдани як паҳлавони шӯҳратёр мо дорем, инҷо албатта ҳар кас инро пешгӯӣ намекард. бале ин барои ҳамин варзиш аст, ин гӯштина, ин ҷудой аст. метавонад ки дар сонаи охир биғалти оно ки ҳар як амале ки дар инҷа мешавад, ҳар як амали ина бояд бо мураббӣ бо худи варзишгар ҳисобу китоб карди кор кардан дар корай ки ҳам варзишгар кадом тараф дорад, кадом тараф осонтар аст барои партофташ. яъне ки ҳолатҳои овардан дар кор он ҳолатҳои овардан ки номуносиб боша ба варзишгар ба шумо дурусттар боша, ҳолати осонтарак шавад ки яъне партофт кунед. хуб инҷо ба истиснои баромадҳои варзишгарони дигар, ҳарчанд ки дар оқибатҳои дигар мо дидем ки боз ҳам варзишгарони гурҷӣ ки бештар дарди сар барои паҳлавонони мо ҳастанд, тавонистанд ки дигар варзишгарони моро ҳам шикаст диҳанд, аз ҷумла дар вазни то 90 килограмм. умуман мегзарем инҷо ба вазни ҷамъи 100 килограмм. чӣ гунае ки ба ибораи маъмулӣ табдил ёфтааст умеди ягонаи медал барои Тоҷикистон Тимур Раимов, умеди охирини медалгир барои Тоҷикистон Темур Раимов. вале бубинед дар чемпионати ҷаҳонии Доҳа боз ҳам наздик буд ки медали биринҷиро сазовор шуд, валекин ахиран дар мақоми панҷум қарор гирифт. хуб чунин наздик шаво ба шоҳсуфаи зафар дар чемпионати ҷаҳонии воло мақом ва боз ҳам аз даст рафтани имконият ба чӣ рабт дошта бошад? рости корҳои психологӣ ва корҳои тактикӣ техникӣ бисёр дар кора ин ҳолатода беҳад бисёр дар кора равонӣ ҳатмӣ равонӣ ҳатмӣ техника тактика бисёртар дар кор дар инҷо дар вазнои калон агар аҳамият чин бисёр варзишгарон як ё ду амал иҷро мекунанд. ҳозир агар бинед беҳад бисёр амал иҷро мекунанд. хусусан бо ҳозир Силвае ки қариб 170 кило вазн дорад. бисёр мулоим раҳ мегардад, бисёр мулоим гулима ҳис мекунад, бисёр мулоим ҳарифа ҳис мекунад. бубинед дар қиёс ба чемпионати ҷаҳонии пешин баромади бисёрам олӣ буд. Магомедумаровро шикаст дод, баъдан худи Кагеура. пештар мо мушоҳида намекардем кор дар замин аз ҷониби Темур, валекин бубинед худи паҳлавони ҷопониро кор дар замин ба таври олӣ истифода бурд. вале инҷо боз як мушкилоти дигар ба меён омад вақте рақобат бо Рафаэл Силва, вақте ки вақти ҳуҷуми Темур варзишгари бразилӣ тавонист аз аксулҳуҷум хеле хуб кор гирад. хуб ин ҳам метавон гуфт ки ба мушкилоти навбатии варзишгари мо табдил ёфтааст ки мубориза набурдан, яъне ки мубориза натавониста бурдан вақти аксулҳуҷуми ҳариф. боз мегӯям ки инҷа меомад ҳолати тактикӣ дар кор буд. боз мегӯям ки вақте ҳолати тактикӣ он вақт меша ки бинен Силва тарафи рост гӯштин мегирад, Тимур Раимов тарафи чап. ин хеле боз амалое ки метавонист Тимур вақте ки вай дар ҳамон комкати худаш ҳаста ҳаракати партоф бояд намекард, фақат меҷумондак. дасти ростаи Силва бояд мефароварда гирибонаш. он вақт метавонист ғолибият ба даст биёрад. яъне ки барои бинед Силва аз инҷо ба ду по назм меистад, ба кор карда метавонад аз ҳамин ҳолат. ҳамин ҳолатда ҳозир Темур аз ҳамин ҳолат ҳаракат кард, аз ҳамин ҳолат ғалтид. агар вай як дасташ намешуд вайда гирибонда, метавонист Темур партоф карда, метавонист вая яъне ки ҳолатҳое биёра ки шидоқати бубраша. шарт нест буд партофтани ина.
خوب وقت همین سر از عکس العمل کار گرفتن رقیبان چی باید کرد وقتی که شما مثال شاگردان خود رو تمرین میدید با اونها میفهمونید وقتی تمرین های دست جمعی و دست جمعی در تمرین دست جمعی در هر یک حالتی که هر یک بخوری باید تاکتیک و دستگیری یعنی گرفتن زخفت میگیم زمان رسیدگی طرز گوشین گرفتن باید همه یک خیل نمیشه همه یک خیل پرتوف کردن نمیتونه یعنی که عکسون عملوی باید تیارن برای گوشتنی تو باید همین خیل حالتی بیاری که حریف اینجا باید حالت تاکتیکی بسیارتر استفاده میبرد تیمور بینید صرف فقط دو گریبان میگیره پشت قطعی میسته پای راستش قطعی کار میگیره اگر یک گریبان همه گریبان اساسی دست راستش میفروور گوشتین دیگر میشه متاسفانه تیمور این طرف گوشتین گرفته نمیتونه با فرووردن در کار بود بعد پا قطعی کار میکرد میغلطید که یعنی که پاسیو میشد اومیلوی از قبیل افضلیت بیشتر داشتن ورزشکار برزیلی از جانب وزن بیشتر و همچنین بار اول گوشتین گرفتن با تیمور میتونستن اگر اومیلوی بگیریم میبخشید و لکه 15 چندم چمپیونات جهانش است از تیمور 93 مش میشه و عامل دیگری که بار اول با این ورزشکار رقابت میکند این عامل هم بله اگر تیمور با همین پهلوان و هم سیلوا هم اگر آرینر کتی اگر در مشق‌های دست جمعی بو میخوردک کار دیگه میشد آخه برای چی که وقتی که در تمرین‌های دست جمعی باشی همون بسیار وقتا جدا خوبش در اونه که تمرین دست جمعی بسیار میشه جهانی میتونی اشتراک کنی میتونی با اونو رقابت کنی و حس کنی که تو چه اندازه باید با قوته وقتی که در مشق دست جمعی انجام مشق میکنی علاقه دیگه خیلی خودت حس میکنی خوب استاد اگر به یک رقابت پیشتر نگریم شما انتظار داشتید که تدرینر همین خیلی با آسانی مقابل تیمور ظفر می‌برد؟ نه من خیلی فکر نداشتم خوب اکنون میگذاریم به مسائل های دیگر به رقابت های بحث برانگیزی که شدند خلاصه ما شروع میکنیم نه از فینال وزن جمعی 100 کیلوگرم بلکه از دوره دومی رقابت ها در وزن تا 100 کیلوگرم رقابت میونی تامرلان باشایف و کاگیور جوپانی بسیارا برام بودن که ایشی سه‌ای یعنی که به اساس دوده شد از جانب داور شما اینجا نظر مقابل داشته باشید نه البته من اینجا توجه داشتم که حقیقتا در اینجا یک شی دو زیادتی به یگون چیز به اساس و باشایف دو داشت چرا چون این عملها انجام داده میشد از جانب داوران راستی گپ چقدر ما میگیم که ورزش عامل صلح است من حاضر بود قید میکنم که در تشکیل بوکس گذشته جهان روسیه با بیرق خود و با گیمن خودش اشتراک کرد با دست منتخب روسیه بله منتخب روسیه اینجا حاضر روسیه علاقه بینه که همچون نیترالیتیت به طور بی‌طرف و من که یعنی که اگر که ورزش قاصد صلح باشه چرا خیلی میکنیم ورزش اون با نزدیک کردن دولت هاست یعنی که دو ملت از چند ملت یک با هم آوردن ملت ها دوستی بله دوستی واسه در اینجا علاقه اوکراین هم دست کشید از با قول بایکوت کرد بله بایکوت کرد چرا بایکوت میکنه وقتی که روسیه اینجا نیست اینجا دولت بی‌طرف است خوب اگر استاد تخمین زنیم این علاقه سیاسی میشه این رو بگیرو سیاستمدار رو حل کنن خوب استاد اگر تخمین زنیم بیایید اگر همین حالت ها نمیشد حالت های بحث برانگیز و عمل های ناعادلانه داوران باشایف تا به فینال میرسید بله من فکر میکنم باشایف تا فینال میرسید خوب سرآغاز تحلیل موضوع بحث برانگیز در وزن جمعی 100 کیلوگرم نخست به اکران می‌نگریم که کمیسیون مخصوصی تشکیلات عمومی جهانی IGF در مورد قضیه رقابت اینال تساوی با تدرینر چی گفتند و بعدا در این مورد صحبت را ادامه می‌دهیم. برای گرفتن امتیاز در جریان رقابت باید از فنون جدا استفاده کرد.
همون طوری که در اینجا می‌بینیم جودوکاری کبودپوش وقتی صدگذاری و هجوم حریف بالا می‌جهد. در این حالت از روی مقررات کودکان یگان بندی ویژه جودو را مشخص کردن نمی‌توانیم. از این رو یگان خال دادن نمی‌توانیم. ورزشکار با جودوگویی سفید در حال اجرای اصول حرایوشی به حریف مانع ایجاد می‌کند. ولی حریف فرار کرده طریق قوه جاذبه خویش جودوکاری سفیدپوش را تاب می‌دهد. اما اگر ما اینجا خال دهیم فرقی ندارد. این به ظاهر است یا ایپان اجرای این اصول باید یگان نام داشته باشد. برای دادن این خال چی سبب بوده میتواند؟ مثلا در بند پنجم قطعنامه‌ای که در آغاز این دور المپیک قبول نمودیم چنین آمده است: هیچ خالی برای عکس الهجومی که چون هجوم جوابی برای ایجاد مانع در هجوم حریف یا دفاع جودوکار از حمله نگرانده شده است دادن نمی شود. خب اینجا باید میان عکس الهجومی که از مبارزه معمولی کودکان برمی آید و یا عملی که با وجود صدگذاری به هجوم رقیب را بدون اجرای یگان اصول تکنیکی جودو بر زمین زد فرقیت را احساس کرده توانیم. خوب میگذاریم اخیراً به رقابت فینالی وزن جمعی 100 کیلوگرم. ببینید در رقابتی که اینال تصویف با تد رینر انجام داد بسیاری ها برام بودند که اینجا نیز عملهای ناعادلانه داوران به قید گرفته شد، ولیکن کمیسیون مخصوصی فدراسیون امام جهانی جودو آن قضیه که شده بود وقتی رقابت تصویف با رینر چنین اشاره داد، یعنی که آن عکس الهجومی که تصویف استفاده برد یعنی که یک عمل خودکارانه بود و در نظامنامه جودو یعنی که چنین اصول نیست، یعنی که وجود ندارد و برای همین وابسته به با تکیه به همین حالت آنها نتوانستند که این را چون خال واگذاری کنند، یعنی که به اساس با خال واگذاری کردن اصول برایشون امکان نبود. ولی دو روز بعد خود IGF از اشتباه خود اعتراف کرد و عذرم پرسید. شما به همان قضیه نیایی که از کمیته IGF برخواست به همان راضیید و آنها را درست می‌حسابید یا که عموما شما طرفداران هستید که واقعا هم اشتباه شد و عملهای ناعادلانه داوران سبب اصلی باخت کردید؟ راستی یعنی که در تدرین وقتی که میگیم تمام جودوکاران دنیا اونجا می‌داریم، برای که یکی از جودوکار بهترین دنیا من اکسپرت کارشناس جودو اینا راستی ما هم در سمینار اینا اشتراک کردگی بودیم. حالا همون پارتوفت که اومد اونا میگن که در جودو اومدگی نیست، بله در جودو زیاده از 100 پارتوفت هست که در اونجا قید کردگی هست، یعنی که چقدر میگیم که افیسیال رسما قید شدگی رسما قید شدگن. اونا گفتن که ما در اینجا عمل جودو ندیدیم، عمل جودو نبودیم، عمل چی بود بعد؟ راستی وقتی پرت افتادم من رکای قضیه خودم کردم، من وزری ندادم، من ایپان دادم. یعنی که وزریم نبود با کلی ایپان بود؟ با کلی ایپان بود. پس چرا کارشناسان پنج نمودی که هست در همین قید کردگی بگیم نمودهای گوشتنی ملی و جودو و سامبو و کلاسیک ولنی این باگذاری بلند است. همین پارتوف در همین 5 نمود یعنی که خودگذاری بلند میشه و همچون در جودو هم یعنی که جودو هم یک گوشه نه. اینجا پارتوف یعنی که به قول خانومون تاجیکو پس پا بود، یعنی پس پشتن پارتوفتن، یعنی که از پای داشتن حریف مشاهده نشد. نه اینجا از پای تماما خیلی گپا نیست. اونجا اونا قضیت چیزی که وای حاضر در گفتن که اونجا در من این هست، این پارتوف نیست، نه در جودو هست این پارتوف بود و همون، یعنی که اونا میخوان ببینن که وقتی که شما پیش پارتوفتن میشوی شما آخر پارتوفتن اجازه نبوده. بسیار وقتا از من بسیار مسائل نازکش بسیار در اینجا که بگن مرحمت، یعنی که از سر زانو شده پارتوفتن میشنن عقب میپرتون وای با زانو شدگی های یا که این دست شما دوفتن نه یک دست رسیدگی و حالت استعداد نیست که حالت پارتری باشه. بله وقتی که پارتوفت وردن که حالا که بین پا میشد حریف همون آدمی که عمل اجرا کردگی
شکمده میغلطید اینو تله کرده میبردن چپه میکردن باهوگذاری میشد همونا گرفتگی هستند این پارتوفتی که اوزی بود یعنی که در هوا بله بله و این نکت میگن و نکن پریکت میگن نکت میگن و پریکت میگن این پاتسات بود یعنی که شنوندن ای پسی پو ما از زبان ژاپنی خاطر من این عملا نمیدونم چیه زبان روسی خاطر من اونی میدونم چیه بله یعنی که اون چیزایی که هست در گوشتین بود در گوشتین جدا حقیقتا همین از روزی که من نکنم 40 سال این فردا 40 سالی پروگرامش کاری من در جدا همین عملو اوستا عملایی که برزید همین سلامتی آدمای و یا از بین گرفتن یعنی که پارتوفتایی که با سر میزدن سر میموندن می پارتوفتن بینین از سر میرسه علاقه از مجازات میشه از بخوری و میکنن بیرون میکنن بله یعنی غالبیت هرچند که اگر ما پارتوفتیم حلولم پارتوفتیم یعنی با زمانی خون گفت زدیم یا که پون با زمانی و یا سر رسید علاقه مجازات خانسو کمک یعنی که از چیز وای میشه آزاد کرده میشن خب این بودند آن موضوعی که ما توانستیم تا جای موردی تحلیل و بررسی قرار دیم و اطمینان داریم که در عقبت‌های دیگری جهانی در هفته سیر جهانی جودو همچنین در گرند پری دوشنبه که سرآغاز ماه ایون دایر می شود ما رقابت‌های جالبی ورزشکاران جهانی و مدالگیری ورزشکاران تاجیک را مشاهده خواهیم کرد و برای صحبت صمیمی که داشتیم برایتان تشکر میگیم که در برنامه ما اشتراک کردید. آباد سر بالا باشه. من میخوام که در همین گرند پری دوشنبه یعنی که با تمام ورزشکاران ما و تمام مخلصان ما برباد میخوام که اول با ورزشکاران ما که ما اونجا سرود ملی و بیرق تاجیکستان رو ببینیم پرافشان میشه. سلامت باشید استاد. تشکر زیاد. دوستان عزیز این بود نشر نوبتی برنامه سیاره ورزش پیرامون تحلیل و بررسی مهمترین رویدادهای چمپیونات جهانی جودو در دوحه قطر که روزهای 7 تا 14 می سال روان دایر گردیده بود و در آنجا 9 ورزشکار تاجیک نیز برآمد کردند و در مهمانی برنامه ما قرار داشتند دیرکتوری مکتب مخصوصی ورزشی ذخیره المپی رقم 6 شهر دوشنبه آید به نمودهای گوشتین متخصص ورزیده جودو ریسکدین رجبوف. برنامه‌های دیگری تلویزیونی ورزش پوشند ادامه دارند. خیر، تنصت و پیروز باشید.